جی دروت و دراہبات، وش و وشدل بات۔ دیوان شنگ و تالان انت برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات، وش و آسودگ بات، مجتی دراہ و سلامت بات، دائما شات و گل و گنگلاں بات و زند ءِ تہا ہچ وڑیں غم گریٹی مگندات، گل و شادہ بات۔ دیوان پہ شما سمبہینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری و ڈبہ گون انت مروچیگی مئے پینل آپریٹر دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم کانچ ءَ ہما دیم خالد سہیل بلوچ، گوما انجینئرنگ نگران نصرت اللہ بلوچیں، ہمے دابا مزنیں شنگکاری ءَ محمد الیاس، وسیم اکرم ءَ اودا نگران انجینئر انت ابرار حسین بلوچ، سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی نومبر ءِ ماہ ءِ 14 تاریخ انت، 2022 ءِ سال انت و یقیناً مئے دیوان کمکے من نہ بوتگاں، مہتل بوتگاں و دیوانانی مہتلی ءِ سبب لیب بوتگاں و لیب یقیناً کہ ریڈیو ءِ یک بہرے، لیبانی تبصرہ، حال احوال، گڑا پمیشکا چہ برزی تکا مارا ہمے انسٹرکشن دیگ بوتا، مارا ہمے گوشگ بوتا کہ شما لیباں بدیے، نوں لیب ہلاس بوتگاں، یک رندے پدا تسلسل ءِ گوما گڑا مئے دیوان وتی جاگہ ءَ برجاہ بنتیں۔ 3 بج و 10 منٹ ءَ بگر داں 4 بجا گڈی دیوان منی بیتیں، سباہ ءِ مستاگ ءَ بگر داں 4 بجے دیوان ءَ کہ پدا آئی ءَ چہ پد بجلیانی لوڈ شیڈنگ استیں، اگر لوڈ شیڈنگ کہ نہ بیتیں گڑا مئے شنگکاری داں 6 بجا برجاہ مانیتیں، بلے چوشکہ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ 2 کلاک روتیں، مئے دیوان ءَ شما اشکت نہ کنے۔ من ترا مروچی، چونکہ ما گوشگا اتاں 14 نومبر 2022 ءِ سال و ہمے دابا ربیع الثانی ءِ، مروچی ربیع الثانی ءِ 18 تاریخ انت، 1444 ہجری انت۔ من ترا روچ مروچی دوشنبے ئیگ انت۔ تو دود ءَ پدا دیوان ءِ توکا شریں گپ کاریں و گپ جنیں، گوں شما گپ جنیں، شمارا ہم موہ موقع رسیتیں، منا ہم موہ موقع رسیتیں۔ بلے دیوان ءِ توکا یک جستے مرچی ہم آورتا مئے دوستیں گوشداروکے محمد حنیف کیلکور ءَ چی سلام دیگ انت و گوشیں کہ واجہ، جستا گوشداروکانی دیما ایر بکن۔ نہ زمین ءَ انت، نہ آزمان ءَ انت، آ انسان ءِ گوشتا وارت چی انت؟ پسہ ءَ منا داتا، منا گوشتگے گوں، بلے شما بگوشے پٹ و پول بکنے، وتی ہیال ءِ بورا بتاچینے و منا اے حالا ہم بدیے کہ ریڈیو ءِ شنگکاری چونیں، شمئے کرا توار ساپ و سلی ءَ پیداگیں یا پیداگ نہ؟ مئے نمبر انت باز ارزان، 03212551878 ءِ سرا شما گوما جوڑت کت کنے وتی دیوان ءِ جندیگا۔ انچو کہ دیوان ءِ بندات ءَ شما اشکت خیر جان باکری ءِ توار، بلے خیر جان باکری ءِ توار یقیناً سوز، پرسوزیں آوازے و درستیں گشندہ کہ بلوچی گوشنت باز وش گوشاں۔ مڑاداراں، مرگ ءَ چہ رند زندمانی ءِ باروا چہ قدیمی زمانگ ءَ ہمے گوشگ بوتگ کہ مردم کہ بہ مریت یا مریتیں پدا زندگ بیتیں و ہمے فکر و زانت یا ہمے پگر زانت ءِ بنیاد بنی آدم ءَ را مدام سوگہ کنگ بوتگ کہ آؤکیں زندمان چہ اے زند ءَ براہدار و شرتر انت۔ چیا کہ مردم نمیران بیتیں و دومی ایش کہ آؤکیں زند ءِ شری و ہرابی، آؤکیں زند ءِ شری و ہرابی ءِ ذمہ وار و سبب ہمے زند انت کہ مردم ءَ نوں گوازینگا انت کہ اگاں ہرابی یے کنے گڑا آئندہ ءَ ہرابی گندے۔ اگاں تو ہرابی بکنے گڑا آئندہ تو ہرابی گندے، امن و ایمنی نہ گندے یا مرگ ءَ رند دگہ انچیں جناوری یا کم ذاتیں و ایردستیں مردمے ءِ یا ساہدارے ءِ شکل ءَ پدا زندگ بے و تئی ارواہ تا دیراں ایمن و آسودگ نہ بیتیں۔ بلے اگاں شری کنے گڑا دومی زند ءَ شری و آسودگی گندے و لہتیں مذہباں چو کہ یہودی انت یا کہ مئے گوں شمئے یا عربانی ہما مسلمانی دین انت کہ ایشاں بہشت و دوزہ ءِ ہیال و زانت ءِ شون داتگ کہ مرگ ءَ و رند محشر ءِ روچ ءَ پاکیں ہدا نندیت و گوں بنی آدماں آئی ءِ زندمانی ءِ دوران ءِ شر و گندگیانی حساب ءَ گیپتیں و ہمے حساب و کتاب ءَ رند بنی آدم ءَ دائمی آسودگی و وشی دنت، بزاں بہشت ءَ بارتی یا پہ دائمی عذاب ءَ پہ سزا ءَ بزاں دوزہ ءَ بارتی کہ آ بلاہیں آسے چو دریائے ءِ وڑ ءَ گندگ بیت کہ گناہگاریں جنین و مردین ہمودا سچنت کہ سچنت۔ ایشانی ہمراہی ءَ جناناں ہم اے چیز دیگ بنت۔ گوشنت کہ یہودیانی گورا بہشت و دوزہ ءِ فکر چہ ایران ءِ زرتشتی مذہب ءَ اتکگ و اے فکر چہ بے بی لون، کہ بے بی لون ءَ چہ دراتکگیں و فلسطین ءَ آؤکیں یہودیاں گوں وتا آورتگ و دومی زندمان ءِ فکر ہم بازیں زانتکار و مذہبی کواس چوش گوشنت کہ یہودیاں چہ واجہیں زرتشت ءِ مذہبی زانت ءَ زرتگ۔ زرتشت ءَ گوشتگ ات کہ انسان ءِ مرگ ءَ رند آئی ءِ روح یا آئی ءِ ارواہ چہ یک پہلے ءَ چہ، یک پہلے کہ دراجیں راہے ءَ گوزگ و آ دیما روگ لوٹیت، چیا کہ وہدے کہ چرے پہل ءَ آ دست بہ بیتیں یا آ راہ ءَ آسر بکنت، گڑا آ دائمی آرام یا کہ آسودگی ءَ سر بیتیں۔ بلے اگاں بدیں ارواہ چرے پہل ءَ گوست مہ کننت و بکپیتیں، گڑا جہلا و جہلیں گارے ءَ یا جاگہے ءَ کپیت و لہتیں وہداں رند آئی ءِ جسم دومی شکل ءَ، رنگ و دروشم ءَ پدا ودی کنگ بیتیں و مسلمانانی قصہ و آیاتاں اے پہل ءَ را پہل صراط گوشن۔ بزاں ما آئی ءَ را چے گوشیں؟ پہل صراط گوشتگ و گوشگ بوگ ءَ انت و بیتیں۔ و تمام بنی آدم چمے پہل ءَ چہ گوزنت، نیکوکار و پارسا گوزنت و بدعمل و گناہگار چمے پہل ءَ چہ شترنت و جہلا بزاں دوزہ ءِ آس ءَ کپنت و اے پہل چہ مود ءِ ٹال ءَ چہ بارگ تر و چو زہم ءِ زہ ءَ تیزتر انت۔ مرچی ما اے بارہ ءَ پرچہ گپ جنگ ءَ ایں؟ ہمے ہاتریگی ما اے بارہ ءَ گپ جنگ ءَ ایں کہ مرچیگی مئے بنگپ و سرحال ہم ہمے ترس انت کہ اے ترس حقیقی ہیش انت۔ اے ترس منا ترا بہ بی گڑا منی تئی عاقبت روژنا بیتیں، بلے ترس یا بیم چو ہما وروکیں کچکا انت کہ پہ چانوئی ءَ وتی ہما دمبا ایر پروشیت و چو ہما مستیں لیڑہ ءَ انت کہ کسانیں گومسے آئی ءَ را ہیرجیگ کنت و داریتیں۔ موت ءِ ترس، بیماری ءِ ترس، بے وسی ءِ ترس، واری و لنگری ءِ ترس و بے عزتی ءِ ترس، بے سوبی و ناکامی ءِ ترس، اے دراہ آسری ہمراہ انت۔ چو وتی جند ءِ ساہگ ءَ بنی آدم ءَ را گون انت، گڑا پرچا مردم چریشاں چہ بترسیت؟ منی دل ءَ اگاں بہادری پہ انسان ءَ بے نپ گوشگ بہ بیت، گڑا لگوری ہم پر آئی ءَ آہن ءِ پلے نہ بیت۔ ہر وہدے کہ ترس انسان ءِ فکری قوت ءَ ہیرجیگ بہ کنتیں، گڑا بزاں کہ آئی ءَ بنی آدم کشت و ہما دمان ءَ ترس چو ابدمانیں بدروہیں لیڑہے ءَ زروشاپ جنت و تمرد بیت و آئی ءِ پشت ءَ بو کشان بیت و پمیشا ترس بے مانا انت و انچائیں وسواسے۔ جی، وش اتکے شرپمندیں گوشداروکاں۔ یقیناً مئے بازیں گلیں گوشداروکانی زنگ و شکایت ہم دیما پیداگاں۔ و انوں مئے نگران انجینئر ءِ فون ہم اتکگ ات کہ آواز ءِ توکا خرابی استیں، ما گوشت کہ ما ادا چارتا و مئے دیم پہ دیما بالکل آواز وتی لیول ءِ سرا ایں و آواز من نزاناں چیا نہ روگا ایں و دور و در آئی ءِ وجہ، آئی ءِ سبب چے ایں؟ خیر، مئے انجینئرنگ ٹیم کہ نشتہ، مراد علی مہر صاحب و وسیم اکرم صاحب و ہنی نگران ابرار حسین بلوچ کہ آ دیوان ءَ بزاں مارا مانیٹر ہم کنگا ایں، آہانی جہد ہم برجاہ انت کہ آواز شریں وڑے ءَ بروتیں۔ اے بابت ءَ شما ہم مارا گوں من نزیکی کت کنے، مارا حال دات کت کنے دیوان ءِ توکا۔ جی ہو، مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم اتکگاں، آہاں ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ مہران رضا بالگتری نبشتہ کنگا ایں، چہ بالگتری چہ تربت ءَ چہ گوشیں کہ قدیر چون ئے، وش ئے؟ سر پروگرام باز وش ایں و سلام بدے منی گوہار ہانی بالگتری ءَ و ہانی کیلکوری ءَ و نسیم دکاندار ءَ و سلام پہ کل بلوچ راج ءَ و یک سوتے تنویر نظر ءِ توار ءَ۔ ٹیلیفونی اتکا ہمے دمان ءَ چارنی کہ چہ کجا چہ۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ ترا وش جوڑ بکن، سلامتی۔ پیسرا منا اے حالا بدے کہ ریڈیو ءِ توار چون شمئے کرا؟ ریڈیو توار تن 3 بجے چلا سر، من چالو کرا تن جی مکمل صاف و مکمل ہم بہترین لیول ءَ گون کے سر بھی گئے۔ جی، جی، باز، باز وشی بوت کہ تو مارا اے بابت ءَ حال دات۔ گڑا منی ہیال ءَ پیسریگی میسج باں کہ مئے گلیں گوشداروکے لکھتہ کہ آواز صاف نہ انت، تو پدا منا انسٹرکشن رستگ ات ڈی سی صاحب ءِ نیمگا چہ، ابرار صاحب ءِ گا، و پدا مئے ای ایم صاحب ءِ نیمگا چہ، نصرت صاحب ءِ گا کہ آواز ءِ تو کسانیں فالٹے است انت، بلے ایشرا گیش گیوار بکنے۔ جہد کتا مئے انجینئرنگ ٹیم ءَ، ما آہانی کلانی گوں دل ءِ جہلانکاں منتوار کہ آواز صاف و سلہی شمئے گوشانی ندریں۔ انچو کہ مرچی ما ترس ءِ سرا ہم گپ جنگا ایں، جستے ہم محمد حنیف کیلکوری ءَ کتگ ءَ۔ نہ زمین ءَ نہ آزمان ءَ، بلے مردم ءِ گوشت ءَ ورت۔ جی، آواز مطلب کہ کم گٹ گٹ ءَ، بلے ما وتی گپاں جنیں۔ جی، جی، بجنے، بجنے۔ جی، شما اگہ بچاراں انسان یک یکے وتی ہم محبوب ءِ جدائی ءِ گما ایں، یکے وتی موت ءِ گما ایں، یکے پرشت ءُ پروش ءِ گما ایں، یکے جاگہ کپگ ءِ گما ایں۔ ہر ساعت ءَ بچاراں، ہر دمان ءَ بچاراں، زندگی ہر لمحہ، ہر موڑ ءَ بچاراں، انسان وتی ہم موت ءِ گما ایں کہ من کجام چونیں جاگہ ءَ موت کے، بلے بدبختی انسان اے چیز ءِ گما نہ ایں کہ موت ءَ چہ رند ہم دگہ زندگی ءِ دگہ چکاس جاہے ہستیں، ما ہمائی بارہ ءَ گم بکنیں، فکر بکنیں کہ اے زندگی ءَ کہ من چے کتا، اے زندگی ءَ منی کار است، منی دومی زندگی ءَ چونیں دگہ یک جنجالے یا کہ دگہ چیزے آماچ کت کنیں۔ یعنی تے وہدے کہ انسان وتی اے زندگی ءَ، جی۔ جی، جی، مردم یعنی وتی آخرت ءِ ترسا یقینی بزانت و بلکنا اے ترسانا غیر یقینی بزانت۔ جی سر، ما اگہ بچار انسان کہ وتی اے زندگی ءَ وتی ہما آؤکیں زندگی ءِ بابت ءَ کہ سوچ ءُ فکر بکن، گوں ہما زندگی ءَ گما بکن، گڑا اے موت ءَ چہ رند آ زندگی کیت، گڑا پہ انسان ءِ واسطہ تکلیف دہ نہ بی، جوانیں زندگی بی۔ پرچہ کہ اگہ ما بچار انسان ءِ مستریں سوچ ہمیش انت کہ ہمے اے زندگی شر بی، وتی ہمے زندگی شر کنگ ءِ واسطہ برے برے انچیں کار کنت، اے زندگی تئی وت جند ءِ واسطہ شر بی، ذات ءِ واسطہ شر بی، بلے تئی کارست، تئی کارند، تئی ہما کردار دومی مردم ءِ تکلیفی ءُ مصیبت ءِ سبب جوڑ بنت، چریشی ءَ چہ تئی ہما آؤکیں زندگی تئی واسطہ ہم ہراب بیت انت۔ جی، منی ہیالا لیبانی تو شریں شیدائی ئے و لیب تو تسلسل ءِ گوما گوش داشتگاں، ما ریڈیو ءَ و ٹی وی ءَ ہم چارتگاں، دیستگاں و تو باز فکرمند بوتگ ئے، تئی یک ٹیمے تو سلیکٹ کتا، تئی سلیکٹ کتگیں ٹیم با کٹت ہار دات۔ جی سر، من تئی آواز مطلب ہچ سمجھے نہیں۔ ہاں، سمجھے نہیں۔ لک منتوار، دگہ چی گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ سلامت بات سر، مہربانی۔ مہربانی، منتوار، منتوار آہگے گوما جڑگے، انور چہ ہیرونک ءَ چی کہ مئے دائمی گلیں گوشداروکے و مارا دائما گوش داریت تو مئے ریگولر کالرے۔ 03212551878 ءِ سرا شمئے ٹیلیفون ہم ہوار کنگ بنت۔ وتی جند ءِ دیوان، کجام دیوان ءَ؟ ہمے دیوان ءَ۔ و دگہ کلوہے اتکا منا سر بوتا، دراج برنے نثار میجر جتوی چہ بل نگور ءَ چہ گوشی، ہدا و آئی ءِ ہدائی ہما انت کہ شر کنت و گندگ کنت، وار کنت، سیر کنت، نادراہ کنت، جان دراہ کنت، عزت دنت، بے عزتی دنت، کشیت و زندگ کنت۔ بالکل باز جوان۔ و مرگ ءَ رند نمیرانیں ہستی یے دنت۔ جاہے آسودگی و جاہے نا آسودگی دنت۔ گوں ہمے ترس و حرص ءَ انسان ءَ ہدا و ہداوند ءِ وش کنگ ءِ توجیل سازتگ و جست ءِ پسو حسد و کینگ ایں۔ میجر جان، تئی لک منتوار، گوشدارگ، دوست دارگ، دراج بریں و جوانیں کلوہ راہی کنگ ءَ کہ باز جوانیں رنگے ءَ شما گوں وتی شریں لبزاں پیڑاتگ ات و راہی کتگ ات۔ و ما لوٹیں، ما شم چہ اے ڈولیں بسک ءِ انور رونکیا چہ بسک ءِ، میجر نثار ءَ چہ بسک ءِ، ایندگہ مئے گوشداروکاں چہ کہ آ شر، بانکیں گوہار شمع مسکین ءَ چہ کہ اے مئے واسطہ استاداں و چریشاں چہ ما باز چیز ہیل کت کنیں۔ و ما تہنا باز مردم لکھیت کہ منی اے سوت ءِ فرمائش ایں و منی سلاماں پلان یارا بدے۔ و اے در حقیقت ءَ اے ڈولیں میسج کسے مردمارا نپ و پائدگ دیاں و گوشداروک ءِ واسطہ اے شیواری ڈاہ ہم جوڑ باں و آہانی عاقبت اندیشی ءَ ہم کناں، آہانی روژنا پگری ءِ واسطہ جوانیں گپ بنت۔ و تئی پسو راست نہ، نثار میجر جتوئی، تئی گوں دل ءِ جہلانکاں منتوار۔ و دگہ یک کلوہے انو اتکا نصیب اللہ کلانچی ءِ سلام دیگا انت، گوشیں کہ قدیر لالا چون ئے تو؟ دیوان ترا دوست بوگا انت، لک منتوار۔ او سجہیں گوشداروکاں لوٹ حمزہ امین ءِ گوشداروکاں سلام تو دیئے، غالباً تو پدا حمزہ امین ءِ توار ءَ سوتے لوٹ کتا۔ اگاں ما منی نزاں اے 15 20 منٹاں گوں سوتاں گوں فرمائشاں پورا بکنیں، گڑا مئے گوں شمئے گپ نہ بی، ٹیلیفون والا بجناں بجناں، آہانی ٹیلیفون نہ لگیتیں، بلکنا بہ ملاریناں، مجننتے، بلے مرچی ٹیلیفون ہم نیاہگا انت، ہنو ایوکا انوری رونکی ٹیلیفون اتکگا، ایشیں اتک۔ جی او، شر اتکے، وش اتکے، وش اتکے، کے چہ کجا چے؟ وشنام بات سر، آصف مراد چہ پلے سیدھا۔ آصف، نمبر نہ لگے گا جگر؟ جی او، نمبر جنیشی مصروف تھی، نمبر جنیشی مصروف تھی۔ انون مصروف نہ، انو لگتا، لگتا۔ آواز صاف ہے نا شما گورا؟ بالکل، انچشیں جیسا مطلب دیم پہ دیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو بگوش کہ ترا چی چیز ترسیتیں و ترسارا شما چون گندے، چون ڈیفائن کنے؟ جی سر، مستریں چیز مرگ ترسیں، بلے تو کہ مرگ ترسا کنے، یعنی آ زندگی واسطہ ای دنیا تو کو باز کنے کہ جی۔ آتی تیاری بکاؤں، آ زندگی تو کہ تو مرتے، یعنی تو کہ مرتے شتے پدا آ زندگی موت نہیں۔ او صحیح۔ اچھی کنے ہمدا بکاں، شر عمل بکاں، شر کار کر بکن۔ بلے۔ اللہ پاک راضی بکن، غریب و بزگانی مدد بکن۔ بالکل۔ انچیں کردار بکن کہ تری زند تو مرتے، دومی مرتے تی مرگا چو تفریح بی۔ جی، جی، تو جی۔ اودا تو کر رہے کہ کامیاب بکن۔ بالکل صحیح گوشگئے، لک منتوار۔ آ کجام چیزیں نہ زمین ءَ نہ آزمان ءَ، بس مردم ءِ گوشت ءَ وارت۔ نہ زانے۔ مرچی منی کمپیوٹر کار ءَ نہ۔ کار کمپیوٹر کار ءَ نہ۔ لک منتوار آہگ ءِ گوں ما جڑگ ءِ، گوں دیوان ءَ بہر زورگ ءِ۔ منتوار۔ سلامت بات ئے۔ آصف مراد، آصف مراد زی ما شتاں گولی ءِ زورگ ءَ اسٹوری ءِ دپا۔ گڑا شمئے علاقہی مردے ءَ آئی ءَ را گونا دو دانہ پس۔ گڑا من جست گپت کہ اے پسانی نیاد چنتیں؟ منا گوشتے کہ اے یک پسے کہ شرترکین یا لوگی دپی ءَ، او گوشتے کہ من ایشی ءَ ترا 32,000 ءَ دیاں۔ من گوشت کہ 32,000 ءَ گران ایں، کمو کمترے بکن، بلکیں من بزورن نے۔ گوشی، ایشاں تو زانے منی ہون وارتا۔ نوں ما عجب حیران بوتوں کہ ایشی چون، ایشی مردمے کہ ہون وارتا، ما پدا ہمدا چی وتی ارادہ بدل کت۔ گڑا من نازر۔ اچھا، ایف ایم تربت گوشگا ایں، ایف ایم نہیں، ایف ایم تربت، السلام علیکم، من حیدر چہ زور بازارا۔ او چہ گپاں ہوں، او سر تئی سوال ءِ جواب ہمیشیں، بالکل ہمیشیں تو داتا، راستیں اور راستیں۔ جی، شر بوت واجہ، شمئے توار بالکل شر بوتا۔ تئی لک منتوار مراد علی مہر، گن تو شعرے چیزے نوشتہ بکتیں او جستے چیزے منا بداتیں، گڑا منی ہیالاں شوکتر بوتگا، شرتر بوتگا، جوانتر بوتگا۔ او دیوان ءِ توکا گڑا تئی ما ونتگا، مارا باز وشی بوتگا۔ انگت تئی کرا وہد ہستیں، تو مزانی مارا ہیرت ہیرت و بارگ بارگ گوش دارگا، بلے شعرے دیم they, بے ثواب نہ بے، مرچی من کتاب نہ آورتگ و منی دیما نہ، برے برے لہتیں شعر منا تئی یاد کاں، گڑا من گوشن نے۔ اچھا، گوشی گپا بچار و بسوچ و نوشتہ بکن، باز جوانیں گپے۔ باز یقیناً جوانیں گپے، زبردستیں گپے۔ کیا لکھتا؟ من نزاناں کیا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بابل، کئے چہ کجا؟ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ جی سر، رشیدہ چہ ہوت آباد۔ آہا، ہاں، رشیدہ منی گوہار۔ بیا کہ بیا ہتے دیوان توکا چے گوشگ لوٹے؟ ترا چیا چے ترسی و ترسا شما چون گندے؟ جی سر، منا چہ ہچ نہ ترسی، منا ترسی چہ وتی اللہ ءِ کرا منا ترسی۔ رب ءِ گا۔ باقی دیگہ چیزے منا کرا نہ ترسی جی۔ او چہ ترس اللہ ءِ گیں۔ او انسان کہ تو اللہ ءِ کرا ما ترسی، گڑا انسان انسان نہیں۔ او باید مردم چہ ترسی چہ اللہ بترسی۔ صحیح گوشے۔ وتی دیمے حیالا بی بی کہ اللہ پاک منا موت داتا، ما سمجھو مرگی، ما باندر تو میرا۔ او باید اے امروزا کہ مارا اللہ پاک پیدا نیکیں کار بکنے۔ دگرے ناما مگرے، او دگرے لوگا مسوچے، ہرچی کارا کار مدن شریں کار بکنے۔ او گڑا آ دپ بھی شر بیتے۔ بالکل بلے صحیح۔ انو سر، انو انچیں وقت اتکا کہ دیمے آیارا کس نہ انسان نفسے کہ مارا موت رے۔ بالکل، بالکل۔ من گوشاں آیا، سر، انچیں۔ انچشیں، بالکل۔ برے برے بچہ ما گوشاں کہ ہمے گپ بہ بیت نا گوہر، کہ ما ہمے گپ ءِ درس و تدریس ءَ دئیں کہ اتحاد و اتفاق ودی بکنے، اتفاق بیارے، اتفاقی بہ بی۔ ما شما کہ اتحاد و اتفاق بیں، گڑا یقیناً ما دیمروی کنیں، گڑا ما کامیاب و کامران بیں۔ میر بالاچ اتکا سلام دیگ انت، وعلیکم السلام۔ بلے ما بگوشیں کہ یقیناً، یقیناً گڑا مان تو دیمروی کنیں، بلے مان تو ہر وہدا لوگ سوچگا ایں، مان تو ہر وہدا دومی ءَ را گوں دومی ءَ گوں ما ناراض کنگا ایں، حالانکہ مان تو نہ دیستا، ما ہنو مرچی سوشل میڈیا ءِ توکا گوشی تو پلانا ہور کتا، پرچا ہوار کتا، مارا ایشی سرا ضد کے۔ من گوشی بھئی تئی پت ءِ جائیداد ہوار نہ یاں، پیروکی شمئے نہ کشتے، شما پرچا زہرے گوں۔ نو اے ڈول کپیتیں، اے ہم کسانیں کسانیں گناہ مردمے واسطہ گٹا توپ بنتے۔ جست ءُ پسہ ہستیں تئی کرا، انا نہ زمین ءَ نہ آزمان ءَ، بلے مردمے گوشتا وا۔ سر، ما نزاناں چیا۔ ایشی سر، ما گوشداروکاں ہمے گوشگ لوٹاں کہ مقصد تپاک بہ بئے، تپاک بہ بئے، گوار بہ بئے، مات ءُ پت چک بہ بئے، تپاک بہ بئے کہ پرچا اے دو روچ امروز ادا کس نہ نندی۔ ادا اگاں شاہ ءَ بی، بادشاہ ءَ بی، ادا کس نہ نندی۔ ما سمجھو ادا مہمان ایں۔ جی۔ کسی کارا کار مدارے، دروغ مبندے، منافق مکنے۔ تو وتی وڑا بہ بئے، وتی حساب ءَ بہ بئے، اگاں شرتریں۔ اگاں ادا تو، ادا ہے تو کہ ما ہرچی کناں کناں کہ منا اللہ معاف کن، بلے اودا اگاں ہست بروتے، اودا معافی، اودا معافی نیست۔ ہاں، رند ءَ ایٹڈے کارا نہ ایتے۔ سلامت باتے آیگ ء گوما جوڑگ ء، رشیدہ کہ گوما ہمراہداری کنگا ات و باز جوانیں و سرپدی گپے جت و یقیناً ہمے کہ نبشتہ گپا بچار و سوچ نبشتہ بکناں۔ لکھتے کہ چونیا بانک شما مسکین ء گپ تپاک کنگی گپ نہ انت۔ چونیا؟ من چاریں من بانک ء گپاں تپاک مکناں، آ دگہ گوشداروک دلرنج باں۔ بانک ء بگوش کہ گپا بجاہ و نبشتہ بکن، بلے تو وتی نام نبشتہ نہ کتہ نیک بسر، من نزاناں تو کئے کہ تو آئی گپاں گوں تپاک نہ کنے، بلے من گوشاں کہ بانک شر نبشتہ کن و شریں ردانکی نبشتہ کن و شریں چہرے شبینی سکینی گپانی وڑا نبشتہ کن۔ و ہمے دابا بونستان ء چہ، بونستان دازی پنجگور ء چہ نصیر احمد شاداب و گوشن کہ برات قدیر واحد جان سلامت بات ئے و سلام گوں اے آر رشیدہ ء اوت آبادی ء را و فراز مومن ء را۔ تئی سلام چہ تو تئی برات و گوہارانا سر بوتاں۔ ہمے دابا یک ٹیلیفونے پیداکیں، شوکیں ٹیلیفونے جی، وش اتکے۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ چون ئے تو، ڈڈ ئے؟ شکر اللہ، چون ئے تو، جوڑ ڈڈ ئے تو، قدیر واحد ئے؟ ما جی ہاں، قدیر واحد ئے، بلے تئی شوقیں نام من بزانی۔ منی نام واجہ محمد بخش قومی۔ ہاں، ہاں، گڑا قومی تو انگا منا نزانے، تو باید منا بزانے۔ ہاں۔ ما زاناں، ہاں۔ برے نمبر دگرے، برے دگرے، قدیر واحد یکے 88، یکے 78، یکے پی ٹی سی نمبر ہے۔ اے نا۔ منی نیا پی ٹی سی او منی نمبر ہے۔ آ دگہ میں کمپیوٹر بلے باز مردم آر جے لکھی، یا آر جے ردیں، ایشی اصلاح بکنے کہ ریڈیو میڈیم ویو بینڈانی کہ ہما جارچین کہ باں، آہاں ہما کمپیئر و اناؤنسر گوشاں، چونکہ من کمپیئرنگ کنگا ہاں، من آر جے نہ ہوں۔ آ ریڈیو جوکی آہاں گوشگ بی، آہانی دگہ معنی، دگہ میننگ ہے۔ آ فریکوئنسی ماڈولیشن ءِ سرا کاہاں، ما ایمپلیٹیوڈ ماڈولیشن ءِ سرا کائیں۔ و دگہ کہ ارماشا شارٹ ویو، او ہر کسی وتی کیٹیگری بنتیں۔ او مئے مستریں شہار کسیں میڈیم ویو، او دنیا ءِ ریڈیو ءِ توکا طاقتور تریں شہار میڈیم ویوز ٹرانسمیٹر بنتیں، ہماہانی بنتیں۔ تو بگوش کہ ترس ءِ بارہ تو مارا چی سرپدی دیئے؟ چی بارہ واجہ؟ ترس ءِ، ترس ءِ، مرچی دیوان گوش دارگا نہ ئے؟ تو جستے کتگ ات، جست، کرکٹ بارہ جستے کتگ، ما سرپد نہ کتگ۔ جی، جی، بگوش چی گوشگ لوٹے دیوان ءِ تہا جگر؟ دگہ چی گوشگ لوٹے؟ ہاں؟ دگہ چی گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ پیا آگے گونا، جی، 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 گپ جا، تئی آواز پیداکیں۔ ہلو؟ جی، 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 تئی آواز پیداکیں، بلے منی آواز ترا سر بوگا نہ۔ اگاں من بیتیں، گڑا شما مارا بگوشے کہ مئے آواز شما سر نہ بیتیں، گڑا ریڈیو سیٹ ءَ چہ شما مارا گوش داشت کت کنے۔ اے وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا بیگہ ءِ ساعت 3 بج و 46 منٹ بوتگاں۔ یک سوتے نیمگا شوکیں رویں شمئے گوشانی ندر کنیں، شمئے تب ءَ ملما کنیں۔ گڑا دلگوش ءَ گوں اے جوانیں پربندہ بکنے کہ اشارہ ءِ سرا لنککے خالد سہیل۔ چو مچار تو منا من گناہگار باں، چو مچار تو منا من گناہگار باں، زلف داما تئی من گرفتار باں، زلف داما تئی من گرفتار باں، چو مچار تو منا۔ عاشقی بلا۔ دلاں کارے نئیں آسری، یا میرا گار باں یا کہ سنگسار باں، یا میرا گار باں یا کہ سنگسار باں، زلف داما تئی ما گرفتار باں، زلف داما تئی ما گرفتار باں، چو مچار تو منا۔ جی۔ ٹیلیفون لائن ءَ جڑتہ یک گوشداروکے۔ جی، السلام علیکم۔ کئے چہ کجا چہ جڑتگے؟ وعلیکم السلام۔ جی واجہ، وتی نام ءَ بگوش شوکیں۔ ہلو۔ جی، جی۔ ہلو، قدیر جان، تئی آواز منی۔ آواز، رشید جان، منی آواز ما گوشتا کہ نئیتیں ٹیلیفون ءَ، بلے ریڈیو وتی کرا بکنے، کمکے ریڈیو سیٹا چہ مارا شما گوش بدارے، دانکہ مئے گوش مئے کمیونیکیشن بہ بیتیں۔ جی، چے گوشگ لوٹے؟ اوہو۔ عبدالرشید ڈنڈاری تو گوں ما ہمراہداری کنگا ات، وہد پاس ہم دیما روان انت و ٹیلیفون لائن شما مارا ٹیلیفون لائن ءَ گوں ما جڑت کت کنے، مئے نمبر انت باز ارزان و وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 03212551878 ءِ سرا۔ پیغامے اتکا، مئے انجینئر نگران ابرار حسین درازئی ءِ نیمگا چہ، او گپڑے سلام دیگیں کلیں گوشداروکانی کہ آ شکریہ بھی ادا کنگا ایں، او گوشداروکانی فیڈ بیک ہم گوشدارگا ایں، تو اے دمانا ہم نشتگ او تچکا تچک او شمارا گوشدارگا ایں، او خاصیں سلام پہ گوہار شاری بلوچ تربتی ءِ سرا، او یک سوتے گوشی ما وتی بانکیں گوہار ءِ نام ءَ ندر کنیں۔ جی جہد کنیں کہ سوتا ہم ندر کنیں۔ ابرار جان تئی گوشدارگ، دوستدارگ ءِ گوں تئی سرجمیں ٹیم ءِ ہواری ءَ گوں دل ءِ جہلانک ءَ منت واریں۔ ڈیڈیکیٹ ٹو ابرار ءِ نیمگ ءَ چہ اے جوانیں پربند کہ ندر کنگ بوتا گوہار شاری ءِ نام ءَ، گڑا ندر کنیں اے سوت۔ جی، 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 ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، وتی نام ءَ بگوش، گپ بجن ترس ءِ بارہ ءَ۔ ما عارف نور سجاون چی گپ سر، مارا ترس اللہ پاک ءِ نام ءَ لوٹی کہ آ جی، جی۔ جان کال کو مالکیں، جی، جی۔ بالکل۔ بے جائیے معاشرہ بھی ناسجی میں۔ باقی شما مئے گیشتریں ترس اللہ پاک ءِ بی، مالک ءَ مردم ءِ کرا ہچ مت۔ جی، جی، بالکل۔ اے زندگی ءِ چاریں روچاں انچیں کار بکن ات کہ زندہ چہ پد بلکیں مردم ءِ نام ءَ پہ شریں وڑے ءَ بگر انت سر۔ جی ہو، جی ہو۔ لک منت وار آ کہ گوں ما جوڑگ ءَ او دیوان ءِ تہا آگے۔ جست ءِ پسہ زانیں نا؟ جست ءِ کتا۔ سر، جست ءِ اللہ پاک ءِ سر۔ تو اللہ پاک ءِ۔ بہرحال، چارنے کہ ہمیشیں اگہ عارف نور تجاوانا چہ آہگ ءَ گوں ما جوڑگ ءَ گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ ہمے دابا نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ مارا کلوہ راہی کتا شاری بلوچ تربتی ءَ سلام دیگا انت، گوشے کہ چون ئے ریڈیو ءِ درپشناکیں استال قدیر واحد ءِ تئی وتی لائکیں کہ تو مارا اے وڑیں نامے استالے داتا و درپشناک کتا۔ ہمے دابا نوں ما گوشیں کہ ٹیلیفون ءِ وہد بوتگ ہلاس، 737 ٹیلیفون نوں ہوار کنگ نہ بنتیں، پہلی چہ شما چہ نوں کلوہ بھی باز اتکگاں نا۔ پدا گڑا مئے گوشداروک چہ ما چہ نارضا باں، دلرنج باں، شما باز سمجھداریں مردمے و ہما وہداں کہ ٹیلیفون لگیت تہ ما ہوارے کناں، اگاں نا گڑا پدا ما میسجانی چنکا رویں۔ دیمترا گوشاں کہ امروز گرمیں گوات تئی دیما ملگا، تئی زمستانا کجا امروز گرمیں گوات لگیت؟ تو گو زمستان سارتیں گوات ملگا کہ مردم را گوہرم تورینی نا، سردیں سگت نہ کن گوہرم تورینی، بلے نوں زمستانے۔ اے واجکارا ضد کتا یا نزاناں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی؟ رفیق چہ پٹانی زامران۔ پٹانی زامران رفیق جان، من چے گوشگا، اے کلوہانی وہدیں پدا اے گوشداروک منی پٹان 11 ٹالنا پش کپتگینا، یا یک گوجاں۔ گڑا ما کوٹو بیں جلوہ نہ دیں۔ ماجا نے ملارے نے، بگوش جلدی وتی پیغاما، کنوے کا جلدی۔ وہد نیست۔ آہاں، گڑا باندا انشاءاللہ ڈیک وریں، دا پوریں سرحال کہ ما بوشیں ڈیفائن بکیں، وہد روتیں ہلاس بیتیں۔ شاری بلوچ تئی لک منت وار آہگے دیوان تہا بہر زورگے، گوں جوانیں دانکاں، گوں جوانیں گپاں، دیمترا تئی کلوہ بھی باز مزنیں۔ تو شے نشتگوں دلگوشن ترا، اور ترس کسی توکا ہر کسی توکا مانیں، ترس ہر کسی توکا مانیں۔ بلے بندہ چہ بندہ ءِ کرا بایدیں کہ مہ ترساں و بہ مہ ترساں۔ چہ وتی برز ءِ ربا اللہ ءِ کرا بدرساں و درستانی مالک و خالق انت۔ اسپیشلی سلام مراد علی مہرا و قدیر واحد، است باتے، سبز باتے۔ جی تئی لک منتوار نیک دعائیانی، تئی سلام شت و گوانکی موجانی سرا تئی برات مراد علی مہرا سر بوتنت۔ جی شر بوت واجہ شمے توار۔ پدا مراد علی مہر گوشگا لک منتوار آہگے جڑگے۔ شفیق حسین گوشن کہ ترس اگاں واجہ ہدائے ترس بہ بیت، گڑا بازیں شری یے بیتیں۔ شفیق حسین بالکل تو شر گوشے، اگاں واجہ ہدائے ترس بہ بیت، گڑا بازیں اصلاحے بی مردمے۔ بل نگورا چہ ہانی حبیب، ماہگلین حفیظ کہ مئے گوہارکاں نشتگاں، پرمہریں سلام راہی کنگا ہاں، سرباز وشیں باز وش بوگیں۔ او کل بلوچ راجا را پرمہریں سلام، سلامت باتے قدیر صاحب۔ تو صاحب مارا گوشتا، تئی ہم گوں دل ءِ جہلانکا منتوار، گوں عزت مہابیں لبزاں گوں مارا بندوک کتا۔ ایوب شاہ تجابان ءَ چی گوشیں کہ تئی جست ءِ جواب اللہ پاک انت۔ اناں، من گوشاں اے نہ، من نہ، بلکن حنیف، محمد حنیف ءَ جست کتا، آ کجام چیزے نہ برزا نہ جہلا، بس مردم ءِ گوشتا وارتی۔ بارے چارنے کہ تہنا جواب یکے ءَ داتا، حیدر علی ءَ چہ زور بازار ءَ چی۔ جی، عارف نور تجابان گوشیں کہ باز وش انت تئی مراگش و سلام پہ صالح وفا، رحیم ہمراز، اسحاق اسد، لال دیدار و انور بلوچ، نسیم محمد شاری تربتی و آرگل دشتی، نازش بلوچ، نسیمہ سبز، رخسان نہ، رخسار نہیں، رخسار دشتی ہیں۔ و یک سوتے استاد نور خان بیزنجو ءِ توارا، رکاں ما لاریں لار بی بی۔ نثار یوسف ءِ پربندا منا سک باز دوست بیتیں، جہد کنیں کہ اے پربندا شمئے گوشانی ندر بکنیں۔ شاہ فیصل گورکوپا چی گوشیں کہ ترس یک مارشتے۔ ہمک بنی آدم ءِ توکا کجا نہ کجا جاگہ کدی کم کدی زیادہ بیتیں، گیش بیتیں و پریشان کنتیں۔ و چوناہا مارا ہمودا کہ ترس پائدگ دنت، باید انت کہ ما ہمودا بترسیں۔ باز جوانیں گپے، نا کہ اودا کہ ترس مارا نقصان دنت۔ سلامت باتے گوں گوشداروکاں۔ جی جوان، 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 زبردست۔ نہ ملک الموت بھی نہ عارف نور، اے جست ءِ پسہ نہ۔ انور ابراہیم کی گوشیں کہ جست ءِ پسہ و ترس، نہ، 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 تو فیل ہے، فیل ہے، فیل ہے، مرچی دراہ فیل بوگا ہاں۔ تہنا حیدر علی ءَ واج برتا۔ مہر جان بچکند سلام دیگیں، شوقیں لالا گوشگیں، دیوانا دوزارا گوشدارگ ءَ ہست باتی ءَ گوشگے، تئی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ دیمترا گوشے کہ شاد باں وہدے ہما دمانا من عیش کناں لالا قدیر ءِ توارا، توار تئی عیش کناں، عیش کناں، تو عیش لکھتا، بلے عشق کناں لالا قدیر ءِ توارا تئی او برات پیداکیں، بلے صاف نہ، صاف نہ آواز۔ پرمہر سلام پہ منی شوقیں لالا فضیر کریم نودزیا و شوقیں لالا نثار میجرا و شوقیں لالا نصیب اللہ، شوقیں گوہار مہلب وفا، شوقیں گوہار مریم۔ گورکوپی بلاہیں پیغامے بلے سرجم نہ بوتی، برات و گوہار انت سلام رستاں۔ شمور ماڑا چی عیسیٰ مراد گوشدارگے لک منتوار۔ باز جوانیں پیغامے لکھتا کہ شریں انسان ہما انت کہ کسی دلا آزار نہ کننت۔ بالکل، بالکل، بالکل۔ مارا یاد کنگا ہیں زہرا۔ زہرا گوشگا کہ دشتی سلام دیگیں تو وعلیکم السلام گوشگا کہ مہروان ہر جے قدیر، سلامت باتے، روچ تئی وش بات۔ سلام برسی شمس قدیر و نوروز دشتی ارا۔ جی، جہد کنے کہ تئی سلام گوشتوں گوانکی بوجانی سرا سر بوتاں تو آہگے گوما جڑگے گو دلے جہلانکا منتواراں۔ ہمے دابا آواز لش پش انت۔ آواز لش پش انت گوشگے نزانی کئے۔ ندا بچکند تئی لک منتوار۔ بلے اقرا منی برازت گوشی کہ ما اے ٹیما اسکول ءَ گٹ آں پمیشکا، جست ءِ راستیں پسہ غم انت کہ نہ جہلا انت نہ برزا انت، بس انسان ءِ غم آواز۔ کلیپنگ، تالیاں، چاپ پہ حیدر علی زور بازاری ءِ واسطہ۔ رکاں ملاریں لار بہ بیت، منا بدیت اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات۔